السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک تے جناب تساں ݙیہدے پئے سرائیکستان۔ سئیں کیا حال چال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ سئیں، جام پور دے وچ تقریباً 3 سال کنوں ہک نوجوان شخصیت ہے، ٻہوں سوہݨی شخصیت ہے۔ جناب انہاں دا ناں عبدالرزاق راجہ ہے۔ سیاسی رہنما وی ہن، سماجی رہنما وی ہن تے بزنس مین وی ہن۔ تے جناب او ٻال جیڑھا نوجوان ٻال ہے، انہاں نے ٻہوں جلدی ایسے ایسے اچھے کم کیتے ہن کہ اساں حیران رہ ویندوں۔ اور او کم کریندے جیڑھا ٻیا نہیں سوچیندا۔ جی ہاں، ہوندے کم تاں ماشاءاللہ ڈھیر سارے ہن۔ سیاسی شعور نوجوان وچ بیدار کرݨ وچ ہوندا ٻہوں وݙا کارنامہ ہے۔ ایویں سماجی حوالے نال فلڈ جیڑھا ہݨ ایݙو ہݨ آئے وچ، جیڑھا ہݨ اچ ہݨ بڑے بے تحاشا انہیں کم کیتے ہن اپݨے این جی او دے تھرو، احساس ڈویلپمنٹ دے تھرو۔ تے ایویں جناب ہک کمپنی وی رن کریندے پئن، لوکیں دے پیسیں دا تحفظ کریندن۔ تے ہوں دے نال دے نال جناب نعتیہ مقابلہ جام پور وچ بلبل جام پور دے ناں دے نال ہر سال کرویندن۔ ماشاءاللہ او جیڑھا نعتیہ مقابلہ ہک روحانی اجتماع اساں آہدوں، ہوندے وچ 20 سال کوں گھٹ عمر دے جتنے وی ساݙیاں بیٹیاں ہن یا ساݙے بیٹے ہن، ساݙے ٻال ہن نکڑے، او چاہے آلو کچالو وچیندے پئے ہوون، او چاہے جھاڑو ݙیندے ودے ہوون، چاہے او سکول دے وچ ہون یا گھریں وچ، جناب او میسج اپݨا کنوے کریندن۔ او ٻال باقاعدہ طور تے ہک سسٹم دے تحت جیڑھا نا او آندن، آڈیشن ݙیندن اور ہنیں چوں ٹاپ 10 دے وچ جیڑھا نا او شامل تھی ویندن۔ اور الحمدللہ بے تحاشا انہاں نے ٹیلنٹ جیڑھا ساݙا ہے، جام پور دا، محمد پور دا، داجل دا، ارد گرد دے دیہاتی علاقے دا، نہ صرف انہاں نے اکٹھا کیتے بلکہ انہاں کوں پروموٹ کرݨ واسطے ہک پلیٹ فارم بلبل جام پور دے نال دے نال انہاں نے بݨایا۔ اور ہندے بعد او ٻال صرف اے نہیں کہ اساں ہک اے ݙیہدوں کہ اتھاں بہترین نعت خواں ہی انہاں نے چݨن، بلکہ او نعت خواں دا مقصد اے ہے کہ اگر او ٻال پہلی پوزیشن گھندے یا ݙوجھی گھندے، تریجھی گھندے، تے او دنیا دی نظر اچ آ ویندے، لوکیں دی نظر اچ آ ویندے۔ سوشل میڈیا دا دور ہے، او جلدی اڳوں تے تھی ویندے، ہک شناخت بݨ ویندے، تے ہونکوں کمپنیاں وی ہائر کر سڳدن۔ انہاں کوں لوک جیڑھے پڑھدن نعت خواں، نعت خواں دے طور تے انہاں کوں گھن ویندن، تے انہاں دے گھر اچ ہک روزگار دا ذریعہ وی پیدا تھیندے۔ جی اسیں غریب ٻال ہوندن، انتہائی مفلس گھراں دے ٻال ہوندن، لیکن اللہ پاک نے انہاں دے اندر او صلاحیت ݙتی ہے کہ جیڑھی تساݙی ساݙے اندر کائنی۔ تے جناب انہیں ٻالیں دی حوصلہ افزائی کرو اور اینجھے ٹیلنٹ کوں لبھو اور راجہ بھائی تک پہنچاؤ۔ اور یقیناً تساں، ہک تاں اے ہے کہ ہیں قسم دے ایونٹ کرݨ نال عشق اللہ دا آندا ہے، عشق رسول وی زیادہ بیدار تھی ویندے، زیادہ جیڑھا ہے نا ساݙے اندر ہوندی طاقت آوݨ پئے ویندی ہے، محبت مزید اجاگر تھیوݨ پئے ویندی ہے۔ ہوندے نال دے نال سارے ٻالیں دے وچ وی اپݨے نبی نال عشق دا جذبہ پیدا تھیندے اور نال نال اسلامی طریقے نال اپݨی زندگی گزارݨ دا طریقہ کار وی سکھدے پئے ہوندن۔ تے جناب میں ہک دفعہ ولا اپݨی ٹیم نال، اپݨے ادارہ سرائیکستان ٹی وی دی طرف کوں عبدالرزاق راجہ کوں خراج تحسین پیش کریندی ہاں اور ایں قسم دے خوبصورت ایونٹ کرݨ تے، کامیاب ایونٹ کرݨ تے مبارکباد وی پیش کریندی ہاں۔ اور مزے دی جیڑھی ڳالھ ہے او اے ہے کہ جیڑھے وی ٻال پہلی پوزیشن وچ آندن تے ولا انہاں کوں ہی ایز اے جج اتھائیں ٻلہایا ویندے اور او ٻالیں کوں ججمنٹ کریندن اور حق داریں کوں حق پچیندن کہ پہلے جیڑھا وی حقدار ہے، جیڑھی خوبصورت وائس دا ہے، جیڑھے لے سُر تال جیڑھا وی انہاں دے وچ ملائے ویندن، ہک خوبصورت نعت خواں ہووݨ دے ناطے تے او اتھاں ججمنٹ تھیندی ہے اور انہیں نمبرنگ دے بعد ہک ٻالیں کوں انہیں پوزیشنیں دے اتے اناؤنس کیتا ویندے اور انہیں ٻالیں کوں نہ صرف اناؤنس کیتا ویندے بلکہ انہاں کوں ٹرافی دی صورت وچ خوبصورت ٹرافی ݙتی ویندی ہے اور نال کیش پرائز وی ݙتے ویندن۔ تے اے حوصلہ، اے ہمت ضرور اجاگر کرݨی چاہیدی ہے۔ راجہ اکیلا نہ، اور راجے دے نال سارے لوگ ملن اور اے خوبصورت ایونٹ کوں مزید اڳوں بہتر کرن۔ تے میں آکھساں اپݨے بیٹیاں کوں وی، ساݙیاں بیٹیاں جیڑھیاں ساݙیاں بھیݨیں ہن، اگر انہیں دی آواز پیاری ہے تاں پچھوں نہ رہو، کیونکہ تساں ہر فیلڈ وچ اڳوں اڳوں ہو، کہیں وی جاہ تے تساں پچھوں کائنی وے۔ لیکن ساݙے علاقے وچ نعت خواں دے حوالے نال ساݙیاں بیٹیاں جیڑھیاں ہن او ٻہوں پچھوں ہن۔ تاں میں میسج کریساں انہیں بیٹیاں کوں، اگر میرا پروگرام ݙیہدے ٻیٹھن تاں پلیز، تہاݙی اگر سوہݨی آواز ہے، تساں ساݙے نال وی رابطہ کر سڳدو، اساں تہاکوں پلیٹ فارم تک گھن ونڄݨ تے تہاݙی رہنمائی کر سڳدوں۔ ڈائریکٹ تساں عبدالرزاق راجہ کوں ہی اپروچ کر سڳدو۔ کوئی لبھݨ والی او کائنی، جام پور دے وچ عبدالرزاق راجہ دا ناں ہی کافی ہے۔ تے جناب، ایندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔